പതി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി ആരമിലൊളിവാം ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ ഒന്നു മദീന കണ്ടിടുവാൻ റൗള ശരീഫിൽ ചേർന്നലിയാൻ കൊതി നിറയുന്നേ ദുആ കേട്ടിടണേ യാ റഹ്മാനല്ലാഹ് ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി ആദമിലൊളിവാം മീം നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ വാനങ്ങളേഴും കടന്ന് മിഹ്റാജിൻ നബി ആലത്തിനെങ്ങും നുജൂമായി പ്രഭ തൂകും ത്വാഹാനിധി വാനങ്ങളേഴും കടന്ന് മിഹ്റാജിൻ നബി ആലത്തിനെങ്ങും നുജൂമായി പ്രഭ തൂകും ത്വാഹാനിധി അഖിലത്തിനും സബബ് നബി സൗഭാഗ്യമാണ നിലാവ് അവരുറങ്ങും യസിരി ബിലായ് പാരുന്നു എന്നും കിനാവ് നബിയാണെനിക്കെന്നും ജീവ് ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി ആദമിലൊളിവാം മീം നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ ആത്മീയ ശൂന്യത കണ്ട് തപസായി ഹൃദയിൽ സദാ ജഹലിൻ ഇരുൾ നീക്കിയെന്ന് ഖുർആനിൻ വചനങ്ങളാൽ ആത്മീയ ശൂന്യത കണ്ട് തപസായി ഹൃദയിൽ സദാ ജഹലിൻ ഇരുൾ നീക്കിയെന്ന് ഖുർആനിൻ വചനങ്ങളാൽ അവരരുളി അതിലൊഴുകി അഹദിൻ്റെ ദിവ്യ കലാമ് അതിൻ വഴിയേ തുടരുക നീ അതിലാണ് സ്വർഗീയ നേര് മരുഭൂവിലെ പൂനിലാവ് ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി ആദമിലൊളിവാം മീം നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ ഒന്നു മദീന കണ്ടിടുവാൻ റൗള ശരീഫിൽ ചേർന്നലിയാൻ കൊതി നിറയുന്നേ ദുആ കേട്ടിടണേ യാ റഹ്മാനല്ലാഹ് ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി ആദമിലൊളിവാം മീം നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി ആദമിലൊളിവാം മീം നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ ഒന്നു മദീന കണ്ടിടുവാൻ റൗള ശരീഫിൽ ചേർന്നലിയാൻ കൊതി നിറയുന്നേ ദുആ കേട്ടിടണേ യാ റഹ്മാനല്ലാഹ് ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി ആദമിലൊളിവാം മീം നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ വാനങ്ങളേഴും കടന്ന് മിഹ്റാജിൻ നബി
ആലത്തിനെങ്ങും നുജൂമായി പ്രഭ തൂകും ത്വാഹാനിധി. വാനങ്ങളേഴും കടന്ന് മിഹ്റാജിൻ്റെ നബി, ആലത്തിനെങ്ങും നുജൂമായി പ്രഭ തൂകും ത്വാഹാനിധി. അഖിലത്തിനും സബബ് നബി, സൗഭാഗ്യമാണ നിരാവ്. അവരുറങ്ങും യസിരി ബിലായ് പാരുന്നു എന്നും കിനാവ്. നബിയാണെനിക്കെന്നും ജീവ്, ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി, ആദമിലൊളിവാമീം നബി. ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ. ആത്മീയ ശൂന്യത കണ്ട് തപസായി ഹൃദയിൽ സദാ, ജഹലിന്നിരുൾ നീക്കിയെന്ന് ഖുർആനിൻ വചനങ്ങളാൽ. ആത്മീയ ശൂന്യത കണ്ട് തപസായി ഹൃദയിൽ സദാ, ജഹലിന്നിരുൾ നീക്കിയെന്ന് ഖുർആനിൻ വചനങ്ങളാൽ. അവരരുളി അതിലൊഴുകി അഹദിൻ്റെ ദിവ്യ കലാമ്, അതിൻ വഴിയേ തുടരുക നീ, അതിലാണ് സ്വർഗീയ നേര്. മരുഭൂവിലെ പൂനിലാവ്, ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി, ആദമിലൊളിവാമീം നബി. ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ. ഒന്നു മദീന കണ്ടിടുവാൻ റൗള ശരീഫിൽ ചേർന്നലിയാൻ, കൊതി നിറയുന്നേ ദുവ കേട്ടിടണേ യാ റഹ്മാനല്ലാഹ്. ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി, ആദമിലൊളിവാമീം നബി. ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ. മൗലയാ സല്ലി വസല്ലിം ദാഇമാൻ അബദ അലാ ഹബീബിക ഖൈറിൽ ഖൽഖി കുല്ലിഹിം യാ അക്റമൽ ഖൽഖി വാലിമൻ അലൂദു ബിഹി സിവക ദഹുലുല ഹദീസിൽ അമീമി. മൗലായ സല്ലി വസല്ലിം ദാഇമൻ അബദ അലാ ഹബീബിക ഖൈറിൽ ഖൽഖി കുല്ലിഹിമി. വലയളീഖ റസൂലല്ലാഹി ജാഹു കബി إذا الكريم متحلى باسم منتقيم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ولن يضيق رسول الله جاهك بي إذا الكريم تحلى باسمي منتقيم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. فإن من جودك الدنيا ولارتها ومن علومك علم اللوح والقلم. مولاي صلي وسلم دائما
من آباد على حبيبك خير الخلق كلهم. يا نفس لا تقنطي من زلات عظمت، إن الكهباء إيرا في الغفران كاللمام. مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. لعل رحمة ربي حين يقسمها تأتي على حسب العصيان في القسام. مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا ربي واجعل رجائي غير منعكس لديك، واجعل حسابي غير منخريم. مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. والتف بعبدك في الدارين إن له صبرا متى تدعوه الأهوال ينهزم. مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وأذن لصحبي صلاة منك دائمة على النبي بمنحل ومنسجم. مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. والآل والصحب ثم التابعين فهم أهل التقى والنقى والحلم والكرام. مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ما رنحت عذابات الباني ريح صابة وأتراب العيسى هادي العيس بالنغام. مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ثم الرضا عن أبي بكر وعن عمر، ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرام، وعن علي وعن عثمان ذي الكرام. مولا يا صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. سعد سعيد زبير طلحة وأبي عبيدة وابن عوف عاشر الكرام. مولا يا صلي وسلم دائما
من أبدا على حبيبك خير الخلق كلهم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا، يا ربي بالمصطفى بلغ مقاصدنا، واغفر لنا ما مضى يا واسع الكرم، واغفر لنا ما مضى يا واسع الكرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. أشرق البدر علينا فاختفت من حل البدور، مثل حسنك ما رأينا قط يا وجه سروري. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله، يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله، أنت شمس أنت بدر، أنت نور فوق نوري، أنت إكسير وغالي، أنت مصباح صدوري. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله، يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله، يا حبيبي يا محمد، يا عروس الخافقين، يا مؤيد يا ممجد، يا إمام القبلتين. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله، يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله، من رأى وجهك يسعد، يا كريم الوالدين، حولك الصافي المبرد، وردنا يوم نشوري. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله، يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات
صلواتullah عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله ما رأينا العيسى حنت بالسرى إلا إليك والغمامة قد أظلت والملا صلوا عليك يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله وأتاك العود يبكي وتذلل بين يديك واستجارت يا حبيبي عندك الظبي نفور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله حينما شدوا المحامل وتنادوا لرحيلي جئتهم والدمع سائل قلت كف لي يا دليل يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله وتحمل لي رسائل أيها الشوق الجزيل نحوها تلك المنازل في العشايا والبكور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله كل من في الكون هاموا فيك يا باهي الجبين ولهم فيك غرام واشتياق وحنين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول
الله يا حبيب الله. في معانيك الأنام قد تبدت حائرينا، أنت للرسل ختام، أنت للمولى شكور. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله. عبدك المسكين يرجو فضلك الجم الغفير، فيك قد أحسنت ظني يا بشير يا نذير. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله. فأغثني وأجرني يا مجير من السعير، يا غياثي يا ملاذي في ملمات الأمور. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله. فاز عبد قد تملى وانجلى عنه الهموم، فيك يا بدر تجلى، فلك الوصف الحسين. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله. ليس أزكى منك أصلا قط يا جد الحسين، فعليك الله صلى دائما طول الدهور. يا رسول الله يا حبيب الله، يا رسول الله يا حبيب الله. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم. يا رسول الله
حسناتي يا رفيع الدرجات كفرا عني ذنوبي واغفرا لي سيئاتي يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله أنت غفار الخطايا والذنوب الموبقات أنت ستار المسابي ومقيل العسرات يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله علم السر وأخفى مستجيب دعواتي ربنا ارحمنا جميعا بجميع الصالحات يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله ஆரம்போ
മറക്കണ ചെറുപേരും തിരുമംഗല്യത്തിന് കിളികൾ പാടും സ്വർഗുറാനികളാടും സ്വർഗത്തോ പിള കല്യാണത്തിന് അന്ത്യരസൂലൻ മംഗല്യത്തിന് വെള്ളാന പുറമേറിടും ത്വാഹ വിസ്മയ മംഗല്യത്തിന് അനേകാദാവൂദ് നബിയുടെ ധ്വനിരാഗം ദരദുകളേറി മികന്ദനുരാഗം സ്വർണ കിളികൾ പാടും. കഥകുകൾ വിളിച്ചു ശഹവത്തൽ പുളച്ചു വിദഹിതമാ മുന്തി ബഹർ നീന്തിടെ ഇഷ്കുട ചിന്ത മികന്ദര ശിക്കുളലങ്ക മിസറപ്പതി വാണിടു മരശന സീസുട പുകൾ മടവാ സുലേഖ ബന്ധകം വദനതിൽ കൊതിമതി ബൈത്തും സന്തത മുദമിത വിധ മൊളിക്കത്തും അന്തര മതിൽ ബഹർ കതിരൊളിക്കത്തും സുന്ദര നിധി മതി നബി ഒസപ്പെടുത്തും അടുത്ത മണിമങ്ക തൊടുത്തു സുമുഖര പിടിത്ത് കൊതിമതമാ അടച്ച് കഥകുകൾ വിളിച്ചു ശഹവത്ത കുളച്ചു വിദഹിതമാ. ിൽ മരണവും പിണ
ഇല്ലാഹി ലസ്തുലിൽ ഫിർദൗസി ആഹില വല അഖ്വാ അലാ നാരിൽ ജഹീമി ഇലാഹി യാ ഇലാഹി യാ ഇലാഹി ഇലാഹി തൗബതൻ ഖബ്ലൽ മവാതി ഫഹബ് ലീ തൗബതൻ ഫഗ്ഫിർ ദുനൂബി فإنك غافر الذنب العظيم إلهي يا إلهي يا إلهي إلهي توبة قبل الممات ذنوبي مثيل أعداد الرمال فهب لي توبة يا ذا الجلال إلهي يا إلهي يا إلهي إلهي توبة قبل الممات وعمري ناقص في كل يوم وذنبي زائد كيف احتمالي إلهي يا إلهي يا إلهي إلهي توبة قبل الممات إلهي عبدك العاصي أتاك مقرا بالذنوب وقد دعاك إلهي يا إلهي يا إلهي إلهي توبة قبل الممات فإن تغفر فأنت لذاك آهل وإن تترد فمن نرجو سواك إلهي يا إلهي يا إلهي إلهي توبة قبل الممات صلاتٌ وتسليمٌ وأزكى تحياتي على المصطفى المختار خير البرياتي آيا صنم العيد الذي صف حوله صناديد من وفد بعيد ومن قربي صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات آيا صنم العيد الذي صف حوله صناديد من وفد بعيد ومن قربي صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات تنكست مقلوبا فماذاك قل لنا فمن حزننا قد دارت العير بالسحب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات فإن كنت من ذنب أتينا فإننا نبوء بإقرار ونلبي عن الذنب صلاة وتسليم وأزكى تحياتي
على المصطفى المختار خير البريات. وإن كنت مغلوبا ونكست صغيرا فما أنت في الأوسان بالسيد الرب. صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات. تردى لي مولود الله أتبي نوره جميع في جاج الآن لخوفا من الرعب. صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات. ونار جميع الفور قد خمدت له وقد بات شاه الفور في أعلام الكرب. صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات. تيالق سي النير جيعوا الله لاليكم وهبوا إلى الإسلام والمنزل الرحب. صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات. يا طيبة يا طيبة يا داوى العيانا سقنا لي بالهوى نادانا بالهوى نادانا. يا طيبة يا طيبة يا داوى العيانا سقنا لي بالهوى نادانا بالهوى نادانا. يا طيبة يا طيبة يا داوى العيانا سقنا لي بالهوى نادانا بالهوى نادانا. يا رحمن يا الله يا سبحان يا الله هي دنيا وبدتشن subhane ni
طال البدر علينا من ثنيات الوداع الله وجب الشكر علينا ما دعا لله داعي الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم الله أيها المبعوث فينا جئت بالأمر المطاع الله جئت شرفت المدينة مرحبا يا خير داعي الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم الله قد لبست ثوب عزي بعد تلفيق الرقاع الله أنت في الكل جميل وجمال يا مطاع الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم الله ورا لاعنا سديا وصلي قبل أيام الرلاع الله واسبي لي ستر علينا يا مجيبا كل داعي الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم الله ربنا صلي على من حل في خير البقاع الله وعلى آل وصحبي ما سعى لله ساعي الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم الله ربنا صلي على من حل في خير البقاع الله وعلى آل وصحبي ما سعى لله ساعي الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم حسبي ربي جل الله ما في قلبي خير الله نور محمد صلى
ഇല്ലല്ലാഹക്ക് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് കരയല്ലേ മോനെ ചീണുങ്ങല്ലേ നിന്റെ കുഞ്ഞിക്കാവിൽ തടം വാടല്ലേ പരിശുദ്ധ പൂവൻ പഴമല്ലേ റബ്ബ് പിരിശത്താൽ തന്ന കനിയല്ലേ താലോലം താലോലം കുഞ്ഞോനെ എൻ്റെ താരാട്ടിൽ നീയുറങ്ങെൻ മോനെ താലോലം താലോലം തിന്മോനെ നല്ല താരിളം കാട്ടിലെ